باتن ءِ دیوالانی دیما لونجانیں عکس، آزمانک، غنی پرواز۔ من بازیں مردمے ءَ راہ چارتاں۔ من ءَ اے ہبر کم چارگی ات کہ باریں چراں کئے ءُ کئے کئیت، ءُ اے ہبر ہم کہ باریں چراہاں پیسر کئے کئیت۔ غلام حسین، عبدالحق ءُ پیربخش کہ منی عزیز اتنت، عبداللہ، خلیل احمد ءُ جام احمد کہ منی دوست اتنت، یا عبدالحمید ءُ رفیق احمد کہ منی پجاروک اتنت۔ من ءَ چہ راہچاری ءَ دم برت۔ من پاد اتکاں کہ پاداں کمے تچک کناں۔ منی چم پہ دیوال ءِ چار کنڈیں آدینک ءَ کپتنت ءُ آدینک ءِ توکا وتی ماش ءُ کنگیں مود ءُ بروتانی سرا ہم۔ من پہ بے ارادہی چہ وتی پشک ءِ دیمی کیسگ ءَ وتی کسانیں شک کشت ءُ وتی شنگ ءُ شانگیں مود رستاں۔ گوں شک ءِ کیسگ ءَ کنگ ءَ منی دلگوش زرباری تہتگانی نیمگ ءَ ترت۔ من پہ بے ارادہی آ پچ کتنت تہ دیست کہ آ ڈن ءَ پچ بنت، چیا کہ چم پہ رو آ کنوکیں پادانی مردم، سواریں مردم، موٹل، رکشہ، پرپٹ، سیکل، اپس ءِ گاڑی ءُ دگہ ہمے ڈولیں چیزاں کپتنت۔ ءُ اوشتوکیں کوپڑا ءِ درچک ءُ بادگیرانی سرا ہم ءُ دیم ءِ رو ءِ مینگل کوچ سروس ءِ سرا ہم۔ یک دمانے من انچو مارت گوشے مردم اپس بوتنت۔ اپس کوپڑا ءِ درچک بوتنت۔ کوپڑا ءِ درچک سیکل، پرپٹ، رکشہ ءُ موٹل بوتنت۔ سیکل، پرپٹ، رکشہ ءُ موٹل بادگیر بوتنت۔ بادگیر شہدگ بوتنت ءُ شہدگ زمین ءَ ایر شتنت۔ من وتی عزیز، دوست ءُ پجاروکانی راہ چارتاں ءُ کم کم ءَ نوں منا الکٹ بوت، گوشے کہ آ بلا بلاہیں بت بوتنت ءُ منی باتن ءَ پترتنت۔ پدا من انچو الکٹ بوت، گوشے آ بت بلا بلاہیں عکس بوتنت ءُ منی باتن ءِ دیوالانی دیم ءَ لوجان بوتنت۔ ظالماں، شما باریں چو کت؟ من وَ راہ چارتاں کہ شما کائیت ءُ گوں من دپ کپت، بلے شما بت بوتے، منی باتن ءَ پترتے ءُ پدا عکس بوتے ءُ باتن ءِ دیوالانی دیما لونجان بوتے۔ من گشاد گشادا تہتگ بند کتاں ءُ چم شودا شت ءُ چم ششتاں ءُ پدا واتر کت۔ اناگہ منی چم پدا پہ آدینک ءَ کپتنت۔ تہ آدینک ءِ توکا دیست کہ منی مود ءُ بروت سیاہ انت ءُ من گوں بازیں ورنایے ءَ بازار ءَ ترگا آں۔ بچکاں، بروین ات، میر جنگیان ءَ بگندن ات کہ مئے گوں شمئے راہچار انت۔ میر جنگیان مئے راہچار؟ ہو، ہو، بلے آ چیا مئے؟ پیر ءُ عاجز انت، پمیشکا وتی کارانی واستا کمک ءُ مدد لوٹیت۔ چوشیں بلاہیں مردمے ءُ مئے محتاج انت؟ او، باز کارا بلاہیں مردم ہم۔ پدا یکدم من مارت کہ منی مود سک کسان انت ءُ منا بروت پر نیست ءُ من گوں گپڑے کسانیں چکانی ہمراہی ءَ لیب کنگا آں۔ بچکاں، بیائیت کپگ کنیں۔ کپگ یا کتری یا ٹپاں پاپلی یا گڑا جیتو؟ ابدی، تو چی گوشے؟ من گوشیں ٹلاں گوازی کنن ات۔ ما ٹلاں گوازی بنا کت۔ تاں دیراں ٹلاں گوازی کت۔ پدا اناگہا ٹل منی پیشانیگا لگت۔ منی چپی چم ءِ سربرا ءُ چپی بروان ءِ سرا کہ چریشی ءَ من ٹپی بوتاں ءُ چہ ہوناں میچل اتاں۔ منی چپی چم ءِ رژن ءِ سرا ہم اثر کپت ءُ من دیم پہ چیر کپتاں ءُ کوکار کت ءُ گریت۔ مئے لوگ چہ پٹ ءَ نزیک ات۔ منی پتا اشکت تہ تچان تچان اتک ءُ من ءَ بڈا کت ءُ لوگ ءَ برت ءُ پہ درمان ءُ دارگ ءَ بلک سنگینی آورت۔ پدا منا کراچی ءَ آورت ءُ گیشتر علاجی کنائینت۔ منی ٹپ وش بوت، بلے نشانے نہ شت۔ چم ءِ رژن شرتر بوت، بلے من ہینکی بوتاں۔ پہ چمانی ہاترا ہر سال دو سال ءِ سرا کراچی ءَ آگ کپت۔ سورا رند کہ کم کم ءَ پنچ چک ءِ پت بوتاں، گڑا وتی چکانی قدر زانت، آیانی ہیال داشت، آ رودینت ءُ مزن کتاں۔ وہدے مستریں مردیں چکا ایف اے پاس کت، گڑا وانگ ءَ من کراچی ءَ دیم دات۔ اناگہ ءَ یکے ءَ تہتگ جتاں۔ من گڑتاں و یکدم جہ جت و تہتگ پچ کتاں۔ تہ منی مستریں مردیں چک امداد منی دیم ءِ رو ءَ اوشتاتگ ات۔ پدا پترت و گوں من گلاش بوت۔ ابا، من نزانتگ کہ تو النور ءِ 106 نمبر ءِ کوٹی ءَ داشتگ۔ من گوشتگ زاناں تو مینیو ہوٹل ءِ 106 نمبر ءِ کوٹی ءَ داشتگ کہ تئی دوستیگیں ہوٹل پیسرا ہما بوتگ، بلے تو سجہیں دنیا حال داتگ، گڑا منا چیا حال نہ داتگ کہ من علاج ءَ کراچی ءَ اتکگاں؟ من گوشتگ تئی وا چکاس بوگا ایں۔ چکاس؟ او چکاس وا بوگا ایں، بلے پت ءِ واسطہ چکاس ءِ چے بستار؟ و اناگاہ من مارت کہ منی باتن ءِ توکا وش وشیں گواتے کشگا انت۔ و اناگاہ منا انچو ہلکٹ بوت کہ منی باتن ءِ دیوالانی دیما لونجانی عکس یک و یکا کپگا انت۔ کراچی، النور ہوٹل، کوٹی نمبر 106، 25 فروری 997۔ سرشپ ءِ مرگ۔ غنی پرواز ءِ آزمانکانی کتاب۔ شنگکار بلوچستان اکیڈمی تربت، چاپ ءِ سال 2010۔ History maker Balochi.